سلام علیکم دوستان عزیز، روزی همه شما بخیر شادی باشد. انشالله که همه شما خوب هستین، تنسیت هستین، آوازهای ما در اهمیت نتین، کمترک گریب. گالوپسی تیار کرده استم با پیاز. من خیلی پیاز پوست میکنیم، دمچشه کمترک میگیریم. پیشکی او میمونیم در طور پیلتا کمترک در یکون کسرولچه برای انمی پیازا را جوشاندن. چخیلی که دیدیم پیازا را من خیلی پوست کردم. دو دانه همگی پیاز در کارای منه. پیاز تا نیمشه میبریم راستکی شروع کرده. هزار رحمت کلان دوستان عزیز، برای هر یک شما، برای دستگیریاتون، برای سخنهای نیکتون که در کامنتاری ها بسیار دعا کردیم به هر فرزندکای من. راستی بهت کامنتاری ها بسیار های نمیتونم به هر یک تای شما جواب گردانده. مینداره خدمت بیان میکنم به شما دوستان عزیز. هزار رحمت کلان، خداوند از همه شما راضی باشد. پیازا را در آب انداختیم. چخیلی که گفتم آب پیشکی هم خیلی جوشیده ایستادگی بود. آبای ما به حد بزیبا هم خیلی کم تر جوش آمد. سفید آب هم خیلی بسیار می شود، سبب خلار داره. بعد یک قاشقچه نمک انداختم. 7 منوت می جوشه. 7 منوت زیاد همی دیرش تا 10 منوت برای که پیاز کم تر دیگه بیست. اگر پزه دیگه وی خشرو نمیاد. تا پیازا تیار شدن با برای گالوپسی ها شورباچه تیار میکنیم. یک دونه پیاز هم خیلی سرخ کردم. سبزی دو دونه کارتوشکا را همی 4 فرق کرده انداختم و یک دونه پمیدور بلگرسکی زمروسکوم تمام شده بود. راستی چی کشوده بودم، بانکوی لیچو کشوده بودم. یک تا بلگرسکی خالی بود، برای همی اوقاتو مینداختم کم کم. یک دو روزه که کودکا کسل شدن ما اوقاتم نکردم. اوقاتای مثل نمی روغنی چی همی یگان چی هم میکردم موفق دل خچان چیزی که میخواستم دیگه فراموش کردم. و بانکا دادری خلدینیک هم قد بلگری های خشروی بود. پمیدور و بلگر درشته بوده فراموش کردم که اندازم. بلگرس که داشته باشه با بیهد اوقاته با مزه میکنم. اینمی خیلی کارتوشکا را میندازیم. با یک قاشق تمر نمی پستا میندازیم. خشو یک جای میکنیم. با آوشا میندازیم. جوشیده میسته. بعد قفای فرشش میشه. مثال من چنی اویلای خودم تیار کردم. کودکو میخورن نمیخورن گفته بسیار تیار نکردم. اینجا کم ترک فرش و پیاز یک دونه میدهچه میده ریزه کردم. پرچ، نمک، پاپریکا خوش رو یک جای میکنیم. کم ترک نمکش بلند ترک میگیریم. 2-3 قاشق دیگه اوزی برنج یک جای میکنیم. اول ما خشرو فرش با همراه پریپراوا و خشرو یک جای میکنیم. بعد آخر برنج میندازیم. در اول شورباچه‌ش تیار کنیم. شورباچه هم خیلی جوشیده میسته. با الکفای انمی فرش و پیازمون میشه. وقتی پیازمون در بالای پلیتا موندیم با تیار شویره. بعد فرش هم تیار میکنیم. خیلی تا پیاز تیار شدن فرش هم تیار. انم خیلی پیازای ما هم تیار شد. باید پیازای ما در 7 منوت تیار شود. بسیاری بد نبسته. وقتی بسیار تر استاد پیاز خودش در آب میپزه دیگه گالوپسی را پیچوندنش دشوارتر میشه. اوجه پختگیه. برای همین نیم خومه میپیچونیم گالوپسی را. اینم خیلی میپیچونیم. فرشه در درونی نمی پیاز مونده. اینم خیلی توش میتیم. او سوناکای دوستان عزیز به حد مزش عجایبه. حتما شما هم تیار کنین، محقولتون می شود.
ду се қабати пиёзам хе камтара калон-калонай дигарош майда-майдаҳай барои ҳами 3-4 пиёз гирӣ хубайда барои ҳами печонданаш хушрӯай инаи майдаҳа кошки мондаге уқа фарш намебара ҳам майда ширеста хай ай 2 пиёз 3 пиёз анами қашид бо ма як пиёз дигам то ёша печондана нигоҳ кардам ки ҳами 8 дана ташид майдачаи баъд бо як пиёза дар ҳами оби авоқот андохтам 5 минут боре ҷӯшид гирифтам пиёз мисол ҳами 5-7 минут боре ҷӯша хушрӯ будай мақсад нимхомаҳай печонданаш осонакай инаи пиёз ки нимхомаҳай пешнангиёш камтарак пухтагӣ боре шидаг буд барои ҳамин камтар душвортар буд печонданаш ва ҳӯшидан мегирада авқот мон 15 минут дар ҳамин алои паст ҷӯшида истодак ҳозир мо иёра мендозем алои паста миёнада 25-30 минути дига меиста فصرت حب الناس لقلوب المسلمين بنت أبي بكر حبيبي رفيق النبي رسول الله مصطفى مصطفى منبع للصفا سيد الأنبياء مشعل في الوفا كان في عطفه لليتامى دفا مصطفى مصطفى منبع للصفا سيد الأنبياء مشعل في الوفا كان في عطفه باليتامى دفا لأجاريهم قلدت ظاهر ما فيهم فبدوت شخصا آخر كي أتفاخر وظننت أنا أني بذلك حزت غنى فوجدت أني خاسر فتلك مظاهر لا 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 نحتاج المال كي نزداد جمالا جوهرنا هنا في القلب تلالا لا لا نرضي الناس بما لا نرضاه لنا حالا ذاك جمالنا يسمو يتعالى لا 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 نحتاج المال كي نزداد جمالا جوهرنا هنا في القلب تلالا لا لا نرضي الناس بما اینم خیلی تیار شد میبردارم در کاسه ها بعد زلین میکنم саҳар кати кӯдакода картошка жарид кардистам ростӣ як-ду рӯз як-ду саҳаре ки касал буданд ягон чи худо мепухтам мисол кашашон мепухтам ё ягон чи дигар вабше намехӯрдам барои ҳамин рӯзи сеюм рӯз гуфтам биё пурсам шуна чизе ки хичон гӯян амра тайёр кунам ки авқото ҳайф меша намехӯрам ҳозирам хушрӯсоз шидагӣ нестанд калониҳо хай камтарак хестагӣ начиним чӣ хӯрдаистану майдаак бошад беҳад сахти баъдаш қапидагӣ як-ду шави аввал ами температураш 39-40 дарафта буд бо хай қасостарак шид хурсанд шудем ки хай сарш додак гриппо дигар намеқапад бо ду шави ахира ки бо температураш 38-39 шидестай ай сабабе ки ҳам дандон бировардистай ҳам қиртакош маҳкамай солфакати аями қиртакошон температура мекунад баъд дар комментария бисёр доруо нависта будем ки ай иниш гирем ай ишнаш гирем гуфта рости пеш ай ӯ видеое ки ман пахт гуфта будам шавҳарам 3000 та доруо оварда буд дигар ӯ доруоро мо додем вообще таъсир накард доруо бо дору харидем дар охири навор нишон метимтунад
نمیخواد دوستانی عزیز جا ساعت 4 شبه خستم لباسای بیبی حنیفه بسیاری بد بود. از سوچلکه کودکا هم چپه راسته کشا کردن. اما را گفتم یک قسمش هم میخواد ته کنم، کاخ شدگیش ته کنم.